بھلا آقا علیہ الصلوٰۃ والسلام دی صورت دے اندر ایں امت دے اتے ہووݨ والے احسان دا شکر، اے ترائے چیزاں، صحابہ کرام دا ایں ترائے چیزاں دے اتے عمل، اور عمل کرݨ دی خاطر ایویں کلھے کلھے نہ، محفل تے مجلس بݨا کے بنا جلسنا نذکر۔ اے صحابہ کرام دا عمل ثابت ہو ڳیا۔ اور حضور علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھے ویلے پچھے، انہیں جواب ݙتے، بھلا آقا علیہ الصلوٰۃ والسلام خوش تھی ڳئے۔ اتھوں پتہ اے چلیا کہ صحابہ دا عمل ہے، حضور ایں عمل کوں ݙیکھ کے خوش وی تھئن، ول تصدیق وی کر ݙتی نے۔ صرف تصدیق نہیں نہ کیتی، تصدیق کرݨ توں بعد حضور علیہ الصلوٰۃ والسلام نے رب دے طرفوں جیڑھا انعام پیا ملدا ہا انہیں لوگوں کوں، حضور نے او اعلان دا وی اعلان فرما چھوڑے۔ او انعام دا وی اعلان فرما چھوڑے۔ اور او مولانا صاحب ݙسا چکے ہیں جو حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا جو جبریل میرے کول آئے، تہاݙا ایہو عمل ݙیکھ کے، تہاݙا ایہو ذوق ݙیکھ کے، تہاݙی ایہا محفل تے مجلس بݨاوݨ دا ہک شوق ݙیکھ کے رب سئیں جو خوش تھئے، او جبریل کوں حکم ݙتے۔ جبریل رب دے حکم دے مطابق او نازل تھئے، او آ کے خوشخبری سݨائی ہے۔ خوشخبری کیا ہے؟ جو او رب پیا آہدے، میرا محبوب اپݨی امت دے انہاں لوگوں کوں، اپݨے صحابہ کوں، اپݨے غلامیں کوں، میلاد دی محفل بݨاوݨ والے کوں، ذکر رسول دی مجلس سجاوݨ والے کوں خوشخبری سݨا ݙے کہ دنیا دے اندر کوئی تہاکوں چنڳا سمجھے تے بھاویں نہ سمجھے، اللہ رب العزت تہاݙا ذکر فرشتیں دے سامݨے ٻیٹھا کریندا۔ اے میلاد پاک دی جیڑھی محفل ہے، شروع کنوں گھن کے تے آخر تک ہر بندے کوں چاہیدا ہے۔ پڑھے لکھے لوگ موجود ہیں، ترقی یافتہ دور ہے، اگرچہ ترقی ٻئے علم دے وچ ہے، لیکن سارے حضرات باشعور موجود ٻیٹھے ہیں، پڑھے لکھے، تعلیم یافتہ، ایجوکیٹڈ، ویل ایجوکیٹڈ، سارے سمجھدن۔ شروع کنوں گھن کے جس وقت اے محفل شروع تھئی ہے، آخر تک، درود و سلام تک، اختتام تک، یا لنگر ونڈیچݨ تک تے کھویچݨ تک، بھلے ہک ہک لمحے دے اتے تھوڑا غور کرو۔ اور خاص طور دے اتے اے جیڑھی محفل، اے مجلس، ایندے انعقاد دے اتے غور کرو، ایندے اندر کیا شے ہے؟ اللہ دا ذکر ہے یا نہیں؟ ضرور، بے شک۔ اللہ دا ذکر ہے یا نہیں؟ اوندے دین دا ڳالھیں ہن یا نہ؟ اور آقا علیہ الصلوٰۃ والسلام دے آوݨ دی خوشی دا تذکرہ ہے یا نہ؟ اور ایہو تذکرہ، ایہو انداز صحابہ دا ہا۔ اگر صحابہ دا ہا کہ او درجہ وی بݨے، ول حدیث دے اندر آوے، ساݙے دین دا حصہ بݨے۔ سبحان اللہ۔ دین دا حصہ بݨ ونڄے۔ لیکن اگر توں اور میں ایں محلے دے اندر، ایں علاقے دے اندر میلاد مصطفیٰ دے عنوان دی محفل منعقد چا کروں، العیاذ باللہ، او ول بدعت بݨ ونڄے۔ ہاں، البتہ ایندے تے غور کر، اجزائے ترکیبی کیا ہے؟ یعنی اجزائے ترکیبی دا مطلب ایندے اندر کیڑھی کیڑھی چیزاں شامل ہن۔ ہر محفل دے اندر غور کر، جیندے اتے فتوے لڳدن توں غور کر، جیکوں بدعت آکھیا ویندے توں غور کر، جیندے جواز دے اتے شک کیتا ویندے توں غور کر، اور اوکوں چیلنج کر کے آکھ جو شرک یا بدعت آکھݨ والیو، شروع کنوں گھن کے آخر تک ݙیکھو تاں سہی، کیڑھی ڳالھ ہے جیندے اندر شرک پیدا تھئے؟ کیا اللہ دا ذکر نہیں تھیا؟ کیا قرآن دی تلاوت نہیں تھئی؟ کیا حضور دی ثنا خوانی نہیں تھئی؟ کیا حضور علیہ الصلوٰۃ والسلام دی آمد دا چرچا نہیں تھیا؟ اگر ایہو کجھ تھئے تاں ایہو کجھ تاں صحابہ کرام وی کریندے رہ ڳئے۔ صحابہ کرام دی محبت دا دعویٰ کرے، لیکن انہاں دے عمل کوں بھلا سٹ ݙیوے۔ بھلا آکھے وی سہی جو میں صحابہ دا بہت بڑا محب تے دعویدار ہاں۔ نہیں، نہیں، اے جھوٹا دعویٰ ہے۔ سچا دعویٰ انہیں لوگاں دا ہے جیڑھے آقا علیہ الصلوٰۃ والسلام دے میلاد پاک دا خوشیاں منیندن۔ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ۔ رب سئیں نعمت ݙیوے تاں اوکوں لکاؤ نہ۔ رب سئیں نعمت ݙیوے، میں اپݨے انداز دے وچ اوہدا ترجمہ پیا کراں، اوکوں چھپاؤ نہ۔ فحدث، کیا کرو؟ چرچا کرو۔ انگلش دے وچ آہدن جو اوکوں ہائی لائٹ کرو، کیونکہ اے زبان سمجھݨ والے وی ٻیٹھن تھے۔ شہرت کرو، مشہوری کرو، اپݨے گھر تک، اپݨی چار دیواری تک یا اپݨے دل